مشاهدينا وأوفياء حصتكم المحبوبة رانا حكمناك. اليوم ضيفنا من الفئة الشبابية ومن مناصري فريق المولودية، شكون ما يعرفش الشاب توفيق؟ ايه يا توفيق، اطلع للاستوديو اطلع، واش راه يستنى فيك؟ اليوم محمود يطلع لك السكر. لاباس. صباح. راك قاعد تقصر قصر يا توفيق، راه عاجبك الحال، بصح دوامه مع محمود من المحال. والله غير la première fois نشوفك يا خو. لا لا، عندك وجهك تاع دوما تاع دبي تاع القطريين، تبدل وجهك شوية، راك وليت شغل خمري كيما هما، ولا ال climat اللي رداتك هكذا. حبيت تتزوج بوحده باش تخدم الكبار. تزوج بها الناس بدير يقولوا papiers. الناس يقولوا. انا 1000 مرة تمناني، وكيما الناس كاين 1000 مرة تمنى توفيق. غنيت على الميغريه. انا تخدم لك وارد وحده، انا خليت هذه الوحدة اللي تهضر عليها. نبداو. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، مشاهدينا الكرام عمتم مساء. ضيفنا اليوم هو الفنان توفيق. توفيق، أهلا بك في نقاش جريء بتلفزيون النهار. مساء الخير خويا، بارك الله فيكم على الدعوة، ورانا جينا ما خليناكم تستناو. كيف يشوف توفيق الفن في الجزائر؟ الفنان هو يعاني في الجزائر. لكن ما كانش فن، ما كانش كلمات، ما كانش أداء، ما كانش كيما كلمات. راك سمعت خو يا سي محمد، يا عبد القادر، يا مختار، طعطع نعناع. غنى ماشي غنى، انا نكذب عليك، انا نهضر direct، انا ما نخافش. انا shampoing shampoing shampoing، gel douche، la baignoire، jacuzzi. واش غنيت؟ غنيت Tom et Jerry ولا ما غنيتهاش؟ ما غنيتهاش خويا، ما غنيتهاش يا خو، قلت لك tout est mal géré، ما غنيهاش انا. وغنيت اغنية على الانترنت والسيترنت؟ c'est normal غنيت على الانترنت. وهذا غناء يعني توفيق. لا لا، اسمح لي، علاش غنيت؟ الانترنت والسيترنت. دقيقة، راني جايك يا حبيبي، انت ما كنتش انا نتايا نهار غنيت، انت كنت في دبي حبيبي. صح توفيق، يعني ما تبرأليش دوك الانترنت. نتبرأ لك، علاه نتبرأ لك؟ دار الشرع ماهيش دار الشرع خويا. لا، الانترنت والسيترنت. ها؟ الانترنت والسيترنت يعني هذا كلام. وعلاش ماشي كلام؟ هذا كلام توفيق. لا لا لا، انا ما نسمعهاش، ما عنديش الوقت. معليش، ما عنديش الوقت même pas باش نسمعها. إيه كي ما عندكش الوقت، يسمى كي ما عندكش الوقت، انت جايبني لهنا باش دير هدابيه ولا ما فهمتش؟ ما نديرش هدابيه. إيه normal يا خو، راك ضيفنا ولازمك تكون جريء معنا. ماني جريء، ماني جريح انايا، انت راك جريح، انا راني جريء. انا جايح. راك جريح. جريح. راك تجرح. مانيش نجرح، راني جريء. باب الواد مولودي، هذا واش تعرف؟ وين؟ هذا واش تعرف؟ باب الواد مولودي. هو غلط محمود، غنيت في فرنسا، غنيت ثاني في المروك، غنيت في تونس. اخر مهرجان وقتاش؟ نعم؟ اخر مهرجان وقتاش؟ اخر مهرجان درته في تيمقاد لا لا لا، الجمهور اللي راهو يجي يشوفهم دواق، كي تجي ماجدة الرومي واليسا ما شاء الله، يعني نشوفوا الجمهور تاعنا، نشوفوا الجمهور تاعنا صح يا محمود يتبع الفن. يا محمود حبيت تهبلني ماجدة الرومي درك شحال عندها، حنا نجيبوا بطارية بيانو يقاري في ال parking يجي طالع يقول لك شاب توفيق 4 من الناس، 5 من الناس بالك اللي يتفرجوا. انا 4 من الناس، بالك 4 من الناس، 4 من الناس، 5 من الناس. ان شاء الله تبرا. لا يعني ولا جماعة المولوديه ان شاء الله تبرا. اخر مهرجان وقتاش؟ اليوم. اخر مهرجان وقتاش؟ سنة سنة 2007. 2007 2008 2009 ما كاينش 2010 2011 2012. voilà دوك نفهمك علاش ما رحتش علاش ما رحتش الاحترافية انايا. 6 سنوات. معليش محمود بارك الله فيك، والله غير نقطة هامة، علاه ما رحتش الاحترافية محمود؟ انا ما طبطبش محمود. ها ولي يديني. انت عندك صوت تروح، ما عندك صوت ما تروحش. انا ها ولي يديني. ما عندك صوت؟ لا لا عندي صوت. هاو عندي صوت الروح. انا ما راقلهم ما يقدروش يدوني parce que انا نهضر. انا نهضر direct. هما يحوسوا الناس يغنوا. ما انت مغني في طفطافه، شباب طفطافه. هضر لي واش تحب نبوزي، انا ما نوليش الله معاك. تشري لهم تيكيات؟ ولا لا لا، نحب ال public تاعو اللي تحوم تيشري لهم كاع تيكياته، اللي ما عندوش شري له. باش يجوا يحضروا لك الحفلة. مش محفله. حفلات. لا لا للصاد روحوا شوفوا. لا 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 الحفلات. jamais jamais de la vie. على ما جيتش انت l'Atlas كي كنت نغني في l'Atlas؟ انا bien sûr. ولا انت ما جيتش كي كنت نغني في la coupe، ولا انت ما جيتش كي كنت نغني في تيمقاد. كي نتفرج Arab Idol. واش تشوف Arab Idol؟ كي وليت انت تعرف Arab Idol خلاص اسمح لي. انا عندي 45 سنة، جاب لي ربي كي كنت نغني انت مازال. نروحوا الفاصل ومن بعد نكملوا نقاش. نروحوا الفاصل. يلا مشاهدينا. إلى فاصل ثم نعود إليكم مع ضيفنا الفنان شاب توفيق. شو بك توفيق؟ انا normal نهضر. عادي يعني هضر. لا، انا نهضر بكل روح، نهضر direct انايا، انا ما نخافش. اسمح لي محمود. وين رايح؟ الدقيقة هذه نطفيه parce que كان يشعل حاشاك. وين رايح توفيق؟ يا les hommes، يا les hommes، اقسم بالله نحاربوا. يا دوك اللي ساعدوني دوك نحاربوا. ياك مقبله قلت انسان قلق، انا قلق. مولوديا يزعفوا بزاف. الله غالب. حنا الياسما نلعبوا مع المغرب. تلعبوا الناس على المغرب. والله غير خسارة عليك. خلي ياسما عطاها لكم حمودي ما تزيدش تهضر كاع normalement. عطاها لكم l'arbitre ما تزيدش تهضر. شوفوا المولودية قرعامه يشمخوا رواحهم باش تراهم نحي لهم شوية la tension تاع la finale. شكون؟ مولودية. ما تقعدش بينا، ربحناكم نضلوا نربحوا فيكم انتوما. قرعه بيشي. ها؟ قلت لهم ما نكملش. وين؟ تكمل l'émission. ما نخافكش انت، علاش نخافك؟ راني في شرع. واش مديت الجزائر؟ دوك نقول لك واش مديت الجزائر. انا قعدت ما هربتش من الجزائر. واش مديت الجزائر؟ ما مديت والو. تروح وتجي لفرنسا، تروح تجي لفرنسا. خمسة في عينك، خمسة في عينك. شوفوا علاش خمسة في عيني؟ خمسة في عينك. احنا حزدك. انت رحت لدبي. انت بابور فرنسا ما تركبوش. واش الطيارة ما تركبش. باش دبي تهضر على دبي. لا غير عيب تهضر على دبي على بالك. وتجيك صحيح انت تهضر على دبي، ولا غير عيب كان ربي. اللي هضر على بلادك يا يا خو. ما دقش العنب يقول قارص. انت يا ودي انا كي رحت لدبي انت مازال ما زاد. دبي مازال ما زاد. انت والله مازال ما زاد. شحال في عمرك؟ شحال في عمرك؟ شحال في عمرك انت؟ مازالك صغير انت. دوك نصوب. ها هو مصوبين. والله ما تكسرش. والله العظيم. مصوبين في citerne. ايوا انا ماشي شيات. انا ماشي شيات، ما مش شيفال. بال citerne. قدرنيش. ما نبداوش. ما نبداوش، ما نزيدش نكمل. والله ما نكمل. والله نحبس انا. يا توفيق يرحم في يماك. يا توفيق، يا توفيق، يا توفيق. يا توفيق. يا توفيق، يا توفيق. يا يوسف، يا جماعة. شوفوا هذا l'invité وش بيه يتقلق، يا جماعة، يا توفيق. شوفوا معاه برك يا يعقوب. قرعه بيشي يهضر معايا هذا، هذا كان في دبي هارب مسكين، ما تقاعش مسكين، هذا هرب، هذا كان مخبي، هذاك مع مراني. يروح ريح منه مع مراني، مع مراني، يروح ريح. حبهم يحوزوني ولا كيف؟ حبهم يحوزوني. روح الاحترافية، يديوك الاحترافية. معليش حبهم يحوزوني. هذا يحوزك تخدم عندي. ياك حنا والو ماشي احترافية، تخدم عندي. لا حبهم يحوزوني. تخدم عندي. مسكين ضيفنا عند بالو محمود راح يعقال وما على بالوش باللي راح يزيد الهبال. هذه زايدة. تنسبق في دبي شتي وجهك ولا مسكين، نشف وجهه في دبي. وما خي على بالكم بالقدرات نتاعي. واش من قدرات؟ ما عندك حتى قدره، قدره ما عندكش تعضفتي بها الشربه، تقول قدرات. خلي له 20 minutes، خلي له مسكين، خليه يخدم. يا روح انت. حبيت يحاوزه يخدم في ال parking. خليه يا خو، من l'animation ال parking واعرة في فرق بلاصة. parking ولا citerne؟ معليش parking في والله ما تصح لك parking دوكا، يقتلوك بالضرب كنت تخدم parking دوك. غنينا شوية. لا ما نعرف نغني يا خو، والله ما نعرف. والله راني نطيب الكاطو والعراس، نحب ندير كاطو ونطيبو لك. دقيقة خليه يشرب، يشمخ روحه شوية. خمسة في هنا شرب. d'accord نعاودو نوليو. oui كان استوديو. ما كاش مشكل، نحترموا استوديو، نحترموا النهار. décor. Oui décor شباب معاك يا الخضرة اخويا. خضر الله الله يبارك. كي تشوفوا من بعد تشوفوا كيفاش يولي. موف. لا لا. تولي حكاية من بعد. Bien normal. انا غلط. على بالي مور الانترنت يجي الانترنت، مور الانترنت بعباك مور la mise à jour تجي. واش تجي؟ Bien bien. مشاهدينا عودة إليكم مجددا في برنامجنا نقاش جريء مع ضيفنا الفنان الشاب توفيق الذي لم نرى كثيرا من جرأته. وقتاش نشوفوك تمثل؟ كان عندي فيلم تاع تيتانيك حبسته deux، حبسته والله. كان عندي فيلم تاع تيتانيك، كان عندي رباط وفاني تيتانيك، حبسنا على جالكم حبسنا. لا لا انت الله تفطن يعني، ومعاك توفيق ماشي مجد الرومي وجورج وسوف، معاك شاب توفيق. انت تشوف روحك باللي اسمح لي او خير باش ما يحاوزوكش، انا درت فيك خير اللي تكلمه تعرف قلت باللي ما جارع، انا جارع. قلت انت يحاوزوني جيت مورايا. انا جريت موراك ولا تكره ولا تنكر يا اخو. انا جريت موراك. غربيشي انت على بالك. انا جريت انت ولا غربيشي. تمني ولا غير شاك تهضر غير ما انت محمود انسان طيب. دير روحك في محمود وغلق على روحك والله بير وارمي روحك في البحر. نحب مليح. زيد روحك في فلوك اخويا، راك مسهل على ربي ان شاء الله. تروح direct لدبي. نروح لدبي. راه مليح، طلع ال niveau مليح. وروح هضر مع شاب توفيق. نروح لفرنسا نغني في الحوانت. تروح القهاوي. jamais غنيت انا في الحوانت 10 euros. شاب توفيق ويجري ويدور على بالو الناس تجي تصور معاه. معليش هاي نكملوا. اي ما قرابيش. انت فشلك هذا ما خلاكش انك تروح للجزائر. معليش يا خويا، قلت لك خلاص ما نروحش انايا، خلاص راني باب الواد نبيع الكاطو، تحب تجي هذاك الشيء مصمصه شاديري غنوا انتوما يا خويا. انت كبير. لا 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 صغير. في la taille. في la taille. في la taille. كبير في la taille. في العمر. في العمر je pense. ما تعرفنيش انت يا توفيق. انا الباب الواد انا عندي هذا. انت مصباح ربي، مصباح. انت جاب لي ربي ما عندكش هذا. انا نهضر معاك coupez coupez coupez، نهضر معاك باش تقول لي ما عندكش النيف. غير ريح خويا. لا غير ريح، دبر راسك. non غير ريح، وين حبيت توصل توصل. معليش. لا لا انا نوصل معاك وين حبيت، باش توصل تقول لي ما عندكش النيف غير ريح خويا. ما تدعيليش بالبرا. لا لا راني نهضر معاك، ما راني نهضر معاك باش توصل تقول لي ما عندكش النيف غير ريح. هيا خلاص هيا، فهمتني. هنا و stationner. هيا انت ثاني هنا و stationner. الى هنا ننتهي من حصتنا نقاش جريء. يعطيك الصحة. الى اللقاء. ابقى على خير. عاودها دقيقة توفيق، كنت تشرب في الماء، كنت تشرب في الماء توفيق. عاصم نادر بقى على خير، حيدر بقى على خير. عاصم نادر بقى على خير. ريح ريح حيدر بقى على خير. نعاونك، بقى على خير وانا نعاونك نغني معاك. هاي راح ندير لك قوسطوك. هاي يا اخ محمود. وشنو؟ ما كان والو. انت كاين؟ هذاك هو الصح. هذاك هو. خلاص يا bon coupez، انا coupez. مشاهدينا عودة إليكم مجددا. وصلنا إلى نهاية حلقتنا مع ضيفنا الفنان الذي لم يكن جريئا معنا في حصتنا اليوم رغم ما شاهدناه من زملاء. السلام عليكم. يا بالك بالك توفيق، ما تحلفش خويا الله يخليك، خطر القرعة فيشي دوك تطرطق عليك. ولا غير مرقها هذا، ولا غير مرقها. طلعوا يا هبط يا جماعة شوفوا. وحده خليته كمل بقى على خير. تعال غني معاه. والله العظيم والله فكرتني في جوني. ايه خويا خلاص حكايتك في الدروج. كيفاش واش حكايتك؟ خلاص في الدروج. ما تيبقاو كل خطره يحكموا caméra cachée. لا كل خطره يحكموا caméra cachée. لا ماشي caméra cachée. سمعت كل خطره يحكموا caméra cachée. Non. سمعت كل خطره يحكموا caméra cachée. Non ماشي. يحكموا caméra cachée. اسمح لي يا خويا، والله غير اسمح لي، والله العظيم غير اسمح لي، والله غير كنت على بالي غير هذه هي الحصة. surtout كي جابها sérieux قعد يزير في وجهه مسمار يا وجهه شغل تاع يابس، هذوك اليابسين تاع الصباح ينوضوا بكري حكموني. اهلا بضيوفنا كرام حصتي في نهار، ما تزعل ما تقول علاه، كل واحد ربي ما عطاه. فنان الليلة معلاه يتقلق ما لقاش كيفاه. ماشي نقاش في حصة رانا حكمناه. اللي راهو ان شاء الله يا ربي يكون معاك، يا ربي يكون معاك. قرعه فيشي والله ما يخليك، قرعه فيشي يابس ومزير. النهار وحقكم وهاك يعطيكم الصحة والعقوبة العام الجاي، وإن شاء الله اللي راك جاي راني ندعي لك إن شاء الله بالخير خويا، نموت عليكم. رانا حكمناك يقدم لكم برعاية سيما موتورز. تشاهدون في الحلقة القادمة من برنامج رانا حكمناك لاعب المولودية سابقا فضيل دوب الملقب بكبسولة. دوب لما أنت فاشل؟ عيطوا على بالك بلي نربحوا normal، أقسم بالله. هما داروا تصويت على أحسن فاشل. أحسن فاشل. إجابات طريفة وقلق كبير، مزيد من المفاجآت. les sites internet اللي رحت لهم كاع وشنو هما؟ ندخل نكتب اسمي ونشوف les pages تاعي، هذا ما نعرفش ندخل الانترنت، نكذبوا ولا نخرجوا من بعد يعني. تشوف يا عمر في المدينة لا في الكابا وندور.